السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ ݙوجھی ݙینہوار ہے، حسن شاہ ہے کائنا۔ کم میݙے کولوں ودھ تے ہے، کم کر کر تے اڄ لت اچ اتنا درد ہے کہ ݙاڈھا۔ تے گھاہ مک ڳیا۔ ایݙے پتریراں کوں یعنی کہ منت کیتی ہے، ہک بھتریجا ہے تے ہک جیڑھا نا پتریر ہے۔ اوکوں سݙوایا، میں آکھیا یار ایہو تاں گھاہ دی مہربانی کرو، گھاہ وڈھ ݙیوو میکوں۔ حسن ہے کائنا، حسن ڳیا ودے شہر، اڄ ݙوجھی ݙینہوار ہے۔ تے اوندا کوئی کم آئی اُݙاہیں۔ تے مہربانی کرو، سݙوایا تے ہے جواناں کوں، تے گھاہ دی پئی لوٹی کھڑن۔ گھاہ ہی برباد کیتی کھڑن میݙا، یعنی کہ نا بالکل صحیح کائنی وڈھی آندے۔ تے وڈھیندے کھڑن، ایہے چلو شاباش ہے انہاں دی، کیوں گھاہ انہاں کݙاں وڈھا کائنی، مال ڈھانڈے دی کرݨ والے ہن کائنا، چھوہر ہن شہری۔ اے میں تہاکوں ݙکھاواں، اے ہک ݙے، اے ٻچڑا ٻیٹھے، اے تھکا ٻیٹھے۔ ٻیا جیڑھا نا جوان، او لڳا کھڑے گھاہ کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میݙا سوہݨا پتریر، مٹھے کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ خوش ہیں؟ راضی ہیں؟ ٹھیک ہے۔ واہ جی واہ، ہمت مارو، ݙینہہ یعنی کہ نا کافی گرم تھی ڳیا۔ ایݙے بھائی، ایکوں تو اٹھا نا، اٹھی یار۔ بس۔ بھتریجا اٹھی۔ ہیں؟ ذری اور ہم کریں، ݙیکھے پنگھر ݙیکھے نا لتھا کھڑا۔ میں صدقے تھیواں۔ چلو کوئی ڳالھ نہیں۔ اے ݙیکھ، اے اتھوں گھاہ وڈھݨ پئن، او دوروں۔ اے ڳاہݨی وڈھی پئی ہے، اے ڳاہݨی وڈھی پئی ہے، ہک او ڳاہݨی وڈھی پئی ہے۔ بھئی ایݙے اے تھٻے شٻے اے بݨا رکھے نے۔ ہاں، تے بس ایہا مہربانی کرو بھئی، اڄ جیڑھا نا میکوں گھاہ وڈھ ݙیوو۔ تے اڄ جیڑھا نا کم خراب تھیا۔ ہا، بلکہ آکھن ہک شرط، میں آکھیا ݙسو، آکھن بوتل پیسوں۔ اے بوتل پیتی نے، اے گلاس رکھے نے، تہاکوں گلاس ݙکھیندا پیاں۔ اوندے توں بعد بوتل اے اتھ رکھی سی۔ انہاں کوں بوتل پلائی ہے۔ بوتل پلا ݙے تے میں آکھیا ہݨ تساں ایویں کرو میاں، میں تھک ڳیاں، تے ایہا مہربانی کرو تے میکوں تساں گھاہ وڈھ تے ݙیو چا۔ جوان وڈھ تے ݙیندے تاں پئن، بہرحال نہ ہووݨ دے برابر ہے۔ یار وڈھ ول اٻاسیاں کھاندا کھڑے، کی ڳالھ ہے؟ ہیں؟ کوئی ڳالھ نہیں یار، ہݨ تاں تھوڑا جیہا رہ ڳیا، کیا تھی پیا؟ ہمت مارو، شام کوں تہاکوں میں جیڑھا نا پیس کھویندا پیاں مرغی دے۔ ہاں، پیس تہاکوں یاراں کوں میں کھویساں، ہمت مارو۔ پیس ہی کھویساں تے باقی ٻیا کیا شے کھاسو؟ ہیں؟ نان رلے کھاسو؟ ہاں ہاں، غلط ڳالھ نا۔ نان کھاسو، نان۔ ہاں ہاں، نان تہاکوں کھویساں، ٹینشن نہ گھن، غلط ڳالھ نہیں کرݨی۔ ہمت مارو۔ شاباش، شاباش شیراں کوں۔ اے ول گھاہ میکوں سٹ ہی ݙیسو جو میکوں آپ کوں سٹݨا پوسی؟ ہیں؟ ٹوک تے پا ہی ݙیسو۔ واہ بھائی واہ، بھائی واہ۔ چلو کوئی ڳالھ نہیں یار، ایہی تہاݙی شاباش ہے۔ ایہو وڈھ تے ݙے ݙیسو نا، ایہو میݙے واسطے ٻہوں ہے، میں آپے مال کوں پا گھنساں۔ او کوئی ڳالھ کائنی۔ ہمت مارو۔ مذاق کرݨ کھڑ ڳئن میݙے نال۔ میݙا چٹا سوٹ ہے لٹھے دا، او وی پھاڑ چھوڑے نے جواناں۔ اے کݙے ڳیا؟ اے ݙے۔ اے قمیض ہی میری پھاڑ ݙتی نے۔ اے مذاق دے وچ ݙاتری ایہو کیتی نے چنجاں نال۔ اے سوٹ ہی میرا پھاڑ ݙتے نے کمیناں۔ ہک سوتر اے، ہک بھتریجے، ہݨ کے آکھ سڳدے ہاسے، مذاقاں کرݨ پئے ڳئے۔ ہمت مارو یار۔ شاباش۔ شاباش، شاباش جواناں کوں۔ میں ول ٹاڈ اچ پاواں۔ اے وچ یار ول تے گندی نہ ایہو کرو نا۔ ہاں، منٹ مارو۔ اے ڳنڈھی آ سٹی سے گھاہ دی، جواناں چوائی تے ہے، پنگھر پاݨی تھی ڳیا۔ بھڄ کے لڳا کھڑے پاݨی مکی کوں۔ میں آکھیا بھڄ تے ہݨ کیارا بدلا ہی نا۔ جوان ہے کائنا، ہک بندے کوں ذلیل تھیوݨا پوندا ہے۔ کئی پئی نال پاݨی وی لڳا کھڑا ہے مکی کوں، مکی کوں پاݨی وی لائی کھڑے تے مال دی وی اݙے بھڄݨا پوندا ہے۔ میں آکھیا چلو آ بھڄ تے ہݨ کیارا بدلا آواں۔ چل، اے کیارا بدلی ڳیا، کائی۔ اے کم ایݙی ٹکا تاں بدلی ڳیا کہ ٻئے کیارے پاݨی چلا ویسی۔ ہݨ میں آکھیا بھڄ تے گھاہ ٹک تے مال کوں سٹوں۔ اݙو ہک ڳنڈھی، ݙو ڳنڈھیاں اݙو وڈھ ہے۔ ہک حالی گھاہ اچ پئی ہے، او چاوݨی ہے۔ اݙو ٹکا بدلی ڳیا۔ اݙو مکی دے وچ اے وی گھاہ کیتی رکھے سے، میں تہاکوں ݙکھاواں۔ اے ہک ڳنڈھوٹ تھیا پئی۔ اے وی چاوݨا ہے۔ اللہ خیر کریسی۔ میں آ ڳیا، میں تہاکوں ہݨے گھا پینا ایویں۔ 2 منٹ میں پاݨی بدلاوݨ ڳیا پیا، میں ٻکریاں ٻنھ گھناں تے ول ڄݨا نا مال کوں، تہاکوں ول میں گھا ٹوک تے پینا۔ ہاں بھئی سݨا شہزادے، کیویں بکھ لڳی ٻیٹھی ہے؟ ایسے ہی میرا سوہݨا شہزادہ ہے، کوئی نہ۔ چلو میں پینا۔ اڄ میں ککڑیاں وی کائنی کڈھیاں، ککڑیاں وی ساݙیاں ڈھکیاں پئین۔ ہیں؟ چھوٹے چھوٹے ٻچیاں آلیاں۔ کیا ڳالھ ہے؟ چلو۔ بݨ ڳیا توڑی ہے کنا بندراں دے وچ۔ میں آکھیا بھائی تے توڑی چا گھنوں۔ اے آ ڳئی اسے توڑی والے پاسے۔ اے توڑی آ ڳئی۔ اتھوں چاوݨا ہے، یعنی کہ توڑی اتھوں چاوݨا ہے۔ اے ٹاٹ آ ڳیا۔ میں آکھیا توڑی چا گھنوں۔ باقی تہاکوں مکی دا نظارہ اے ݙکھاواں، جیڑھا ٻوٹا کھڑا ہے ویلا، ماشاءاللہ اوندا سٹا زبردست ہے۔ جیڑھی وچ گھاٹی ہے نا، اوندا سٹا چھوٹا ہے، اے چھوٹا ہے۔ جیڑھی ٻاہر کھڑی ہے نا، اوندا سٹا وݙا ہے۔ کیوں؟ اوکوں ہوا لڳدی رہ ویندی ہے، اوکوں ہوا لڳدی رہ ویندی ہے۔ جیڑھی ہے نا اندر گھاٹی، اوندا سٹا چھوٹا بریک ہے۔ اونویں اتھے بندہ ݙیکھے تاں ماشاءاللہ دل خوش تھیندا ہے۔ ایں سٹے کوں ݙیکھو، کیسا وݙا سٹا ہے، لیکن اندر یعنی کہ اے آ ڳئے اتھ کر بالکل چھوٹا ہے، اوندے نال اے سٹا وݙا ہے۔ اے آ ڳئی توڑی مندر دے وچ۔ جی سائیں، گھا چواؤں؟ میں سی بندراں بھوں سٹ کے نا ہݨے چواواں گھا یار کوں۔ اے کوئی ڳالھ ہے؟ اے آ ڳیا گھا، بسم اللہ۔ لائٹ ہے۔ ہاں، لائٹ کھڑی ہے۔ بسم اللہ۔ چل بھائی، چل بھائی۔ ہݨ کھاؤ، تہاکوں گھا پے ڳیا۔ بابا، تساں کݙے آئے وے؟ میں تاں گھا پیندا ودا مال کوں۔ ہیں؟ ہیں؟ کیا کرݨا ہے؟ اچھا، میں گھا پواوݨ آئے وے؟ ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ میں گھا پواوݨ آئے وے؟ ہیں؟ چلو، شاباش میرے سوہݨے پتر۔